باقی جناب رسول کریم صلی اللہ علیہ وسلم و آئی امت، اے امت ءَ را آیا آ چیز رستگ کہ بنی اسرائیل ءَ را رستگ؟ بلے۔ اے امت ءِ نبی و پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ ءِ آخری رسول، بادشاہ، بادشاہانی پروشوک، بادشاہانی جوڑ کنوک، بادشاہانی نصیب و قسمت ءِ واہند و چہ آئی و رند اے رسول صلی اللہ علیہ وسلم ءِ آورتگیں چہ اللہ ءِ گورا اے کلام و آئی راہ ءَ روک دنیا ءِ بادشاہ ہم تو پیداگ۔ ہما قانون، ہما دستور، ہما نظام کہ اللہ ءِ کلام ءِ دنیا ءِ تہا رائج۔ اگہ نیست، ہمے ملکانی تہا نیست کہ وتا مسلمان گوش۔ کمی ہم دباز ہیں۔ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ بابت ما شما ونتگ کہ آئی لشکر تمام مچ کنگ بوتن، ہنچیں پیمے کہ اولی و آخری تمام نز آیاں یک جا۔ و ہمودا گڑا چہ مور ءِ قصہ ءَ رند، رندا ما شما دیست کہ مور ءِ قصہ ءَ رند نہ، بلکہ آ لشکرانی نزآیگ چہ مور ءِ قصہ ءَ پیسر ءَ۔ پدا کہ مور ءِ گپ کیت تو سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام وتی رب ءِ شکر منت ءَ گیرت و دعا لوٹیت کہ اوزعنی ان اشکر۔ ما شما دیست کہ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام اے ہم فرمان کرتگ ات کہ علمنا منطق الطیر، مارا مرگانی زبان ءِ فہم و درک دیگ بوتگ۔ مرگانی پری پری، چری چری، پیسکگ و ہما تواری چیزے کہ دینت، حضرت سلیمان علیہ السلام فرمان کو، ما اے درینانی معنی ءَ زانیں۔ وت ما وت ءَ چے گوشاں، ما ہم آیانی ہبراں سرپد بیں۔ چہ ہمے مرگاں کہ سیدنا سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ دربار ءِ تہا اشانا مزنیں نامے و نسبتے ہست ات، یکے ہدہد ات کہ مئے دمگ بلوچی ءَ اشی نام مرگ سلیمان ءَ۔ مئے ملک ءَ گوشنتی مرگ سلیمان۔ تو خدا بزاں اے ہمائی یا دگرے۔ بلے یک مرگکے ہست، زرد رنگیں، بال بش دراجکیں سنٹے برے، تاجکے برے۔ مئے بلوچی ءَ، مئے دمگاں گوشنتی، مئے بمپشت و زامران و پروم و اے علاقہ گوشنتی مرگ سلیمان۔ عربی نام تی ہدہد۔ نو ہمدا سیدنا سلیمان علیہ السلام تمام لشکر مرتومار کرت، بلے دیستی کہ ہدہد گندگ نبی۔ ہدہد ءِ کہ گاری حضرت سلیمان علیہ السلام مرت محسوسی کو، فقال ما لی لا ارى الهدهد، چہ خبریں کہ من ہدہد ءَ نہ گندگ ءَ، کجا ایں؟ تفقد چونائی معنی تلاش کنگ، کجیں، فلانی جانے کجیں، آ کجیں۔ ہدہد ءِ باری کہ کجا ایں من نہ گندگ ءَ۔ بلکہ گار ایں، ام کان من الغائبین۔ چے بوتا، پرچہ گار ایں؟ ہر کجا ایں، مئے دست ایں۔ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام سلطنت و بادشاہی چو معمولی و نہ ات کہ یکی چہ اودا وترا درکشت بکن۔ گڑا ہدہد وترا سر کو، بلے حضرت سلیمان علیہ السلام یک ترندیں پاترپی کلہی پہ ہدہد اشت، لأعذبنه عذابا شدیدا، سکیں عذابی دیانے۔ چو گاری کرتہ وترا پدردی کناں، سک جنان چوپانے، بلکیں چے، او لأذبحنه، بلکہ ہلاروں کو یا پرگی کشت و دوروں دا۔ ہاں، یک صورتے بخشانے کہ او لیأتینی بسلطان مبین۔ او لیأتینی بسلطان مبین۔ وتی غیر حاضری ءَ و ادا کہ من نگندگاں، اشی بابت ءَ یک حجتے بیاری، انچیں قبول کنگی حجتے، ثبوتے و دلیلے کہ من ادا نبوتگوں، اشی سبب و وجہ ایش و ایش۔ تفقد و حال و احوال جست کنگ و مردماں را و رند وقتی کہ ہدہدی اے قصہ و گپ دیما اتاں، فمکث غیر بعید، باز دیر مہتل نہ بوت، ہدہد اہت و سر بوت۔ سیدنا سلیمان علیہ السلام دربار اہت و اتر رسے۔ نوں کہ رس، فقال احطت بما لم تحط به، گوشی واجہ منا حالے ہنچین گوں، ہنچین چیزے من در برتا و زانتا و دیستا کہ تو آئی بابتا ہچ سہی نہ ئے وا، ہچ معلوم نہ ئے۔ حضرت سلیمان علیہ السلام گو کہ من ہچ معلوم نہ، بما لم تحط به وجئتك من سبأ بنبأ یقین۔ من چہ سبائے دمگا، ملک و علاقہ آں، یک یقینی حالے و خبرے زرتہ و پیدا۔